دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت کسہ یے چہ راشد دیدار ءَ۔ نبشتہ ءُ خیال ساجد فیض ئیگ انت۔ نبشتہ کنت کہ جی ہو، اے عدنان ءِ زوراکی انت کہ مرچی پدا منا قلمی دست ءَ دات کہ من پہ راشد دیدار ءَ چیزے نبشتہ بکناں۔ من حیران ءُ ہبکہ بیتاں کہ چے بہ نویساں پہ راشد دیدار ءَ۔ ہما راشد دیدار کہ منی شاعری ءِ استاد ات، من ءَ مدام پہ شعر ءُ شاعری ءَ سر ءُ سوجی کت کہ بچار فیض، شاعری مزنیں رپک ءُ ہنرے لوٹی۔ پہ شاعری ءَ الم انت کہ تو بلوچی زبان ءِ مزنیں شاعرانی کتاباں بوان ئے، بلوچی شاعری ءِ تب ءُ مئیلاں سرپد بہ بئے، پرچا کہ شاعری یک جہلیں زرے، ایشی تہا بازیں چست ءُ ایر ہست انت۔ وزن، دریاب، درشانداب، چہر ءُ شبین، ترکیب، دگہ بازیں جہلی ءُ برزی یے لوٹی۔ خیر، پدا من ءُ راشد دیدار ءُ آئی ءِ اوتاگ کہ ما مدام نشت ءُ شعر ءُ شاعری ءِ ساچان ءَ ہبر ءُ ہال کو۔ جی ہو، یک چیزے منا انگتا یاد انت، راشد دیدار ءِ گورا مدام ساگر صدیقی ءِ کتاب ایر ات کہ آئی سرا نبشتہ ات دیوان ساگر۔ راشد دیدار ءَ مدام ساگر صدیقی ءِ باروا گپ ءُ تران کت کہ باز جوانیں شاعرے، وشیں شعر گوشیت ءُ مدام ساگر صدیقی ءِ اے شعری ونت کہ موج در موج کناروں کو سزا ملتی ہے، کوئی ڈوبے تو سہاروں کو سزا ملتی ہے۔ آؤ ایک سجدہ کریں عالم مدہوشی میں، لوگ کہتے ہیں کہ ساگر کو خدا یاد نہیں۔ نزاناں پرچا راشد دیدار چہ ساگر صدیقی ءَ سک اثرمند ات۔ وہد گوزان بیتاں ءُ راشد دیدار بدل بیان بیت۔ پدا من دیست راشد ات، من اتاں ءُ راشد ءِ اوتاگ ات ءُ روکیں زگال اتاں۔ پدا کندگ، بیٹک ءُ دیت سرا دیت، شعر سرا شعر۔ جی ہو، بلے نی ما وتی سنگر بدل کتگ ات۔ اوتاگ ءِ جاگہ ءَ گیاب ءُ جنگل، کرودانی ترک، موم بتی ءِ مرمراکیں رژن ءُ پدا چرتانی توار ءُ بس۔ بلے راشد دیدار مدام تکانسر ات۔ بے چاڑ، بے قرار ءُ مونجان، قلم ءُ کاپی ءُ شعر، دوست ءُ دوستدار ءِ گلگ، ناامیتی، نامرادی، بدنصیبی، واہگانی پادمالی، بے وفائی ءِ زنگ ءُ زاری ءُ بس۔ راشد یک روچے گوں ما کسہ کنگا ات کہ فیض، یک بالوے ہست کہ من ءَ سک دوست بی۔ مدام منی باگا کئیت، گوں من گپ ءُ تران کنت، لیب ءُ گوازی کن۔ منی شپ ءُ روچ ہمشی ءِ وداریگاں۔ اے بالو بالوے نہ انت، بلکیں شہبالوے۔ بید ءِ اے بالو ءَ منی زند ءِ شپ ءُ روچ بے مانا انت، بے رنگ ءُ بے بو آں۔ منا ساہتے بے بالو ءَ نہ بی۔ باور کن ئے، یک روچے بالو کہ منی باگا مئیت، منی نزا ماں جہان ءَ گوشئے قیامت انت۔ اے سوت ءُ دستونک ءُ جوک درست ہمے بالو ءِ منت انت۔ نزاناں پرچا چو منا دوست بیت کہ منا بید ءِ آئی ءَ ہچ دمانے وش نہ بیت۔ پدا لہتے وہدا پد موم بتی ءِ دیما نشتگ ءُ شعر سرا شعر نویسگا ات۔ خاموش ءُ بے وانک، بے برمش ءُ بے توار، دیت سرا دیت۔ کدی کدی من انچو مارت کہ راشد دیدار ءِ انیچگ ءِ سرا سیاہ ءُ بزیں جمبراں بستگ ءُ ہئور شلگا انت۔ ترمپ سرا ترمپ، بلے راشد چہ ہر چیزا درآمد ءُ بے سما، بس لبزانی جنگل ءَ گار ات۔ پہ بالو ءَ شدر ءُ الماس ءُ جوز ءُ جوک ءِ شوہازا ات۔ بلے نی ما مارگا اتاں کہ راشد پرچا چش انت؟ چیا باگا نہ روت؟ پمشکا کہ بالو نارزا انت۔ بس چمدا چہ شپ کپت، من واب ءُ راشد آگاہ۔ وہدے کہ من بز کت تہ دیر گوستگ ات۔ نہ باگ، نہ بالو، نئے کہ راشد دیدار، بس شپ ات، تہاری ءُ بس تہاری ات۔ اللہ ءِ میار ئے، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔